ڈی جی I S P R lieutenant general Ahmad شریف ءَ گوشتگ، سلاہ بندیں فوج ءَ دژمن ءَ پہ وعدہ جوانیں وڑ ءَ پسہ داتگ، راج ءَ گوں کتگیں وعدہ پیلو کتگ۔ پاکستان ءَ ہندوستان ءِ 26 فوجی دفاعی اہداف نشانگ جوڑ کتگ اَنت۔ ایشی ءِ تہا ملٹری ہیڈ کوارٹر، ریڈار اور تربیتی مراکز ہوار بیتگ اَنت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ، ملک ءِ سلامتی ءِ دیمپان چون کنگی، ما ایشی ءَ شری زانیں۔ آپریشن بنیان مرصوص ءِ وسیلہ ءَ ہندوستان ءَ پاکستان جوانیں وڑ ءَ پسہ داتگ۔ پاکستان فوج ءَ ہرچی گوشتگ ہما کتگ۔ پاکستان ءِ ایمنی ءِ واہش آئی ءِ نزوری سرپد بوہگ مہ بیت۔ میان استمانی سطح ءِ سرا پاک فوج ءَ بھارت ءِ سرا وتی برتری ثابت کتگ۔ میان استمانی جریدہ دی نیشنل انٹرسٹ ءَ ہم پاک فوج ءِ برتری تسلیم کتگ، ہما کہ اے تاریخی سوبمندی یے۔ میان استمانی جریدہ ءَ اعتراف کتگ کہ پنچ بھارتی جنگی گراب پاکستان ءَ جتگ ءُ دور داتگ اَنت۔ کراچی ءِ 12 مئی ءِ ویل ءَ 18 سال گوستگ، بلے ذمہ وار مروچی ہم قانون ءِ شکنجہ ءَ چہ آزات اَنت۔ سانحہ 12 مئی ءِ زیر سماعت ہپت مقدمہاں چہ یکے ءِ فیصلہ بوتگ، آئی ءِ تہا ملزمان بری کنگ بیتگ، جبکہ شش مقدمہ ناشرکاری گرودار آمیدگس ءَ زیر سماعت اَنت۔ بلوچستان بار کونسل ءِ وائس چیئرمین راہب خان بلیدی، ایڈوکیٹ، چیئرمین ایگزیکٹو کمیٹی امان اللہ خان کاکڑ ءَ وتی یک مشترکہ بیان ءَ 12 مئی ءِ روچ پاکستان ءِ راجدپتر ءِ سیاہیں روچ قرار داتگ۔ اے روچ ءَ کراچی وکلا تحریک ءِ سرا تیرگواری کنگ بیتگ۔ وکلا ءِ جتائیں سیاسی گل ءِ کارندہ شہید کنگ بیتگ اَنت۔ I would like to announce 100 million rupees for the champion Wasim. And I announce once again all the sportsmen who wants to have any sort of championship in Balochistan, Government of Balochistan is there to support you. Government of Balochistan is always there to support your all endeavors. سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، صوبائی حکومت لیب ءُ گوازی ءِ واستہ گامگیج زورگ ءَ، ٹیلنٹڈ ورناہان ءَ میان استمانی سطح ءَ موہ فراہم کنگ بیت۔ سر وزیر ءَ پاکستان ءَ اولی رند ءَ ورلڈ باکسنگ چیمپئن شپ ءِ کوئٹہ ءَ برجم دارگ ءِ سرا منتظمین ءَ مراد بات دیان ءَ گوشتگ کہ اے بلوچستان ءِ واستہ مزنیں سوبمندی، دژمن ہمک وہد ءَ بلوچستان لیب گوازی ءِ ہلاس کنگ ءِ واستہ کوشست کناں۔ گوادر ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ شہید بیوکیں پولیس اہلکار محمد کماری ءِ سرکاری اعزاز ءَ گوں کل ءُ کسارت کنگ بیتگ۔ زانگ بہ بیت، گوادر ءِ جاہمنند پذیر غیر مقامی مزدورانی رہائشی کوارٹر ءِ سرا سلاہ بندیں مردماں ہینڈ گرینیڈ دور داتگ ءُ تیرگواری کتگ۔ ہینڈ گرینیڈ ارش ءَ چہ سے غیر مقامی مزدور ٹپی بوتگ اَنت۔ پشتونخوا اسٹوڈنٹس آرگنائزیشن ءَ بلوچستان پبلک سروس کمیشن ءِ انوگیں امتحان ءَ پشتون امیدوار ءَ گوں طرفداری ءُ بدعنوانی ءِ بہتام عائد کنان ءَ جوڈیشل انکوائری ءِ لوٹ کتگ۔ راہشون ءَ اے ہم گوشتگ کہ پشتون مضمون ءِ پرچہ پہ زور غیر متعلقہ مردم ءَ چہ چیک کنائینگ بیتگ، جبکہ اوپن میرٹ ءِ سرا سوبمند بیوکیں پشتون امیدوار انٹرویو ءَ چہ درانداز کنگ بوتگ اَنت۔ نادرن بائی پاس ہمدرد یونیورسٹی کڈی پہاڑی نزیک ءَ ڈمپر ءُ کار ءِ ٹکر ءَ چہ یک مردمے بیران بوتگ، ہما کہ ایمبولینس ءِ وسیلہ ءَ عباسی شہید اسپتال ءَ سر کنگ بیتگ۔ اوستہ محمد ءَ کرنٹ لگگ ءَ چہ یک ورنائے ٹپی بیتگ، ہما کہ اسپتال ءَ آرگ بیتگ۔ اسپتال ءَ پہ وہد ءَ علاج نہ رسگ ءِ سرا لاڑکانہ ءَ برگ ءِ وہد ءَ آئی ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بیتگ۔ مستونگ ءِ وانگ جاہ بدحالی آماچ ایں۔ کھڈکوچہ ءِ لہڑی آبادی، ملخرمہ ءِ گرلز پرائمری اسکول ءِ ماڑی درستیں بنکی آسراتی ءَ چہ زبہر ایں۔ نودربر اسکول ءِ پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ گرم ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ لاچار اَنت۔ نصیر آباد ءِ پیسریگیں ایس ایچ او علی شیر قلندری ءَ وت کشی کتگ یا آ کشگ بیتگ، آئی ءِ کہول ءِ مردماں زہرشانی کتگ۔ سرکار ءَ چہ لوٹ کتگ کہ آئی ءِ کوش ءِ درگت ءَ پٹ ءُ پول کنگ بہ بیت ءُ راستی دیما آرگ بہ بیت۔ وزیرانی پگار ءَ گیشی کنگ بیگ ءَ، بلے سرکار ءَ عام ملازمانی پگار 37000 مقرر کتگ، بلے ایشی ءَ ابید سرکار ءُ لیبر ڈیپارٹمنٹ ایشی ءِ سرا عمل کنگ ءَ نہ انت۔ ملک اے وہد ءَ وامداری، I am F ءِ شرطانی حساب ءَ بازیں ادارہ بگتگ انت، بلے وزیرانی مراعات پگار گیش کنگ بیتگ انت۔ گوستگیں روچ ءَ صدر پاکستان ءَ صدارتی آرڈیننس ءِ وسیلہ ءَ وزیرانی پگار 219000 ءَ چہ گیش کنان ءَ 5 لکھ کلدار مقرر کتگ۔ کراچی ءِ دمگ ملیر شاہ لطیف ٹاؤن ءِ جاہمنند گوستگیں چار روچ ءَ لین نہ بوگ ءِ سبب ءَ کے الیکٹرک ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ شاہ لطیف ٹاؤن ءِ لین زوت بحال کنگ بہ بیت، اگاں نہ ما نیشنل ہائی وے ءَ بلاک کنیں۔ ہندوستان ءِ نیمگ ءَ وت گڑی بہتام ءُ جنگی جنون ءِ ہلاپ پاکستانی اقلیتی راہشوناں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ملک ءِ دیمپانی کنگ ءَ پاکستانی فوج ءِ کرد ہچ وڑ ءَ شموشگ نہ بیت، پاکستانی بستار ءَ ما وتی فوج ءِ پلہ مرزی کنیں۔ فیصل آباد ءَ پاکستانی فوج ءَ گوں اظہار یکجہتی ءِ واستہ سیاسی ءُ چاگردی گل، نودربر ءُ تاجر برادری ءِ نیمگ ءَ روانک کشگ بوتگ۔ روانک ءَ ہوار مردماں پاکستان فوج ءُ ملک ءِ سلامتی ءِ واستہ دعا ہم لوٹ کتگ۔